چوہدری علی شان مرحوم، جڑے کہ اج تو 4 دن پہلے اس دنیا فانی کی چھوڑ کے چلے گئے، ساڑی دعا ہے کہ اللہ پاک جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمان۔ انہاں نے بیٹے خالد رؤف، انہاں دی چاہت، چوہدری ساجد رؤف، چوہدری عابد رؤف، چوہدری غالب رؤف، انہاں دی چاہت اور والد چوہدری محمد عارف آف ممیال۔ شعر میں اگے قریشی انور فراق سرکار نا پیش کری چکیا، لیکن انہاں ساتھیاں دی چاہت ہے۔ چوہدری علی شان مرحوم، انہاں نے یاد کی تازہ کرنی اور شعر قریشی انور فراق سرکار نا میں دوبارہ پیش کرنا۔ سرکار نے اظہار خیال اس طرح کیتا۔ او میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میریاں اکھیاں وچ تیری جوانی ہوسی۔ اتنا جلدی کیوں سنگ نوں تروڑ کے آئے؟ مرحوم نی یاد نے اندر دوستاں دے پیش نظر شعر تعظیم اختر آف کلر سیداں انہاں نا لکھیا ہویا۔ اظہار خیال اس طرح کیتا۔ آیا او سجنو مزہ حیاتی دا چکھنے لئی، مزہ حیاتی دا چکھنے لئی، او جس نے آنا اتھے اس نوں آنا پیندا۔ او جیڑا لکھیا او لقمان بہشتی اندر۔ او یاری حال اندر اس نوں کھانا پیندا۔ لو دسو، جس طرح محترم راجہ خالد پرویز صاحب نی چاہت، دو دو شعر اساں موت نے ضمن چ پیش کرنے آں اور اس بعد واقعہ کربلا نے ضمن چ شعر پیش کر کے پھر دوستاں کول اجازت چاہساں۔ ایک شعر راجہ رتاثر، انہاں دی یاد نے اندر، راجہ خلیل کوئی، انہاں دی چاہت، انہاں دی یاد نے اندر راجہ حسن صاحب کوئی نال تعلق۔ بالخصوص راجہ خالد پرویز صاحب نی نذر شعر۔ تے علی جا اصل جنہاں دناں چ پروگرام ہی متواتر ہے، تے اساں کوشش کیتی کہ راجہ صاحب نے معیار دے مطابق اتنے نہیں، تے راجہ جی 8:30 تک اساں پہنچی گئے، اللہ کیتا تے اوکھا سوکھا ٹائم گزاری کیتا۔ تے بہرحال جس طرح راجہ صاحب نی چاہت، میرے پردیسی ساتھی، میرے بھائی جناب چوہدری امجد بیرالی، آل مقیم یو کے برلن وچ قیام پذیر، ذوالفقار عرف وادی اور تنویر پٹواری، شعبان پٹواری، چوہا خالصہ، وادی ہوٹل نال تعلق۔ تے راجہ صاحب نی چاہت کے مطابق قریشی انور فراق سرکار نے شعر راجہ رتاثر صاحب نی یاد وچ۔ اور ساڑے پردیسی بھائی جناب چوہدری لیاقت نوٹلا، آل مقیم یو کے، انہاں دی چاہت کے مطابق شعر، شعر قریشی انور فراق سرکار نا۔ بسم اللہ جی۔ راجہ رتاثر، انہاں دی یاد نے اندر راجہ خلیل کوئی، انہاں دی چاہت، انہاں دی یاد نے اندر راجہ حسن صاحب کوئی نال تعلق۔ بالخصوص راجہ خالد پرویز صاحب نی نذر شعر۔ تے علی جا اصل جنہاں دناں چ پروگرام ہی متواتر ہے، تے اساں کوشش کیتی کہ راجہ صاحب نے معیار دے مطابق اتنے نہیں، تے راجہ جی 8:30 تک اساں پہنچی گئے، اللہ کیتا تے اوکھا سوکھا ٹائم گزاری کیتا۔ تے بہرحال جس طرح راجہ صاحب نی چاہت، میرے پردیسی ساتھی، میرے بھائی جناب چوہدری امجد بیرالی، آل مقیم یو کے برلن وچ قیام پذیر، ذوالفقار عرف وادی اور تنویر پٹواری، شعبان پٹواری، چوہا خالصہ، وادی ہوٹل نا تلک۔ ترے صاحب نی چاہت نے مطابق قریشی انور فراق سرکار نے شعر راجہ رت آصف صاحب نی یاد وچ۔ اور ساڑے پردیسی بھائی جناب چوہدری لیاقت نوٹلا عالمگیر یو کے، انہاں دی چاہت نے مطابق شعر، شعر قریشی انور فراق سرکار نا۔ بسم اللہ جی۔ سجنا آویں گا کیویں اعتبار آوے۔ فرمایا جناب راجہ خالد پرویز صاحب، بڑے محترم، اور جناب راجہ ظفر صاحب، اور موبائل تے آن لائن ہے ساڑے بہت پیارے دوست مرزا رفاقت صاحب، یو اے ای تو آن لائن ہے، پورا یار نال تعلق۔ اور اس نے نال فرمایا جناب راجہ افضال ماڑے بھائی، یو کے برمنگھم، انہاں نی چاہت دے مطابق، اور مرزا خواجہ شوکت صاحب، یو کے شیفیلڈ، انہاں نی چاہت دے مطابق کوشش کرساں کہ اچھے طریقے پیش کر سکیا۔ راجہ طالب حسین اور مرحوم راجہ طاہر محمود آف ممیاں، محمد شبیر آف گوڑا اور راجہ رتاسم صاحب، انہاں دی یاد دے اندر شعر مہربان چلے سرکار نے لکھایا۔ محفل نہیں سجدی بغیر تیرے، اساں جائی جائی محفلاں لائی تکیا۔ بول سکدے نہیں تیریاں بے دردی گلاں۔ او کملے دلے نوں بڑا سمجھائی تکیا۔ فرمایا جناب راجہ خالد صاحب، چوہدری لیاقت صاحب اور چوہدری امجد صاحب اور راجہ ظفر صاحب، انہاں نی خصوصی نذر شعر۔ شاعر محترم کس طرح لکھنے آنے ہیں، راجہ جاوید نشتر صاحب نا ایک شعر آپ در خیال گزارا کرنے آنے ہیں۔ گئے سجنا تاریکیاں دے، ہو گئے منظر تباہ تے فیر پچھساں، او عاصی وانگ جے خالی دکان ہو گئی۔ عاصی وانگ جے خالی دکان ہو گئی۔ جدوں کچھ نہ رہیا تے فیر پچھساں، ہن او توں بھی جلا چھڑا دامن، توں بھی جلا چھڑا دامن، درد دل اب کس کو سنائیں گے ہم؟ کس کو ہوگا ہمارا احساس اتنا، او کون جو گلے لگائیں گے ہم؟ پیا نیل سی آنکھیں اور جی رستی، چندہ کس کے نال اٹھائیں گے ہم؟ او لوگ تم بے زبان، تم چلے آنا۔ والدہ، حسب وعدہ، آخر ضمن اچ ایک ایک شعر واقعہ کربلا دے ضمن اچ، تے فیر الوداعی سلسلے چ ایک شعر راجہ خالد صاحب نی فرمائش کے مطابق، تے فیر ساتھیاں کولوں اجازت۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ ایک شعر مولوی افضل سرکار نے لکھیا ہے۔ کہ کربل وچ مولا حسین کولوں کسے نے پچھیا کہ تساں کس جا نے ہو، کتھے نے رہن والے ہو؟ تے سرکار اس کی کیڑا جواب دینے؟ آنے پچھیا کربل وچ کسے حسین کولوں، پچھیا کربل وچ کسے حسین کولوں، تسی کون کوئی کس جا والے؟ انہاں کہیا، اوئے انہاں کہیا، مسافر بے وطن اسی، لخت جگر آل عبا والے۔ پہلے اساں ساں مکے مدینے والے، ہن کربل وچ ہاں کربلا والے۔ او لخت جگر اسی علی افضل۔ لخت جگر اسی علی افضل۔ نالے گوندریاں مصطفیٰ والے۔ لو دوستو، ایک شعر واقعہ کربلا دا، انتظامین چاہت دے مطابق، اس کے بعد دوستاں کول اجازت۔ تے شعر جناب سائیں رحیم صاحب گجرا لکھنے آنے ہیں۔ ایک خصوصی نذر جناب راجہ خالد پرویز صاحب اور راجہ ظفر صاحب، انہاں نی خصوصی نذر۔